اوهان جي سماعتن تائين radio voice of Sindh London. نامياري عوامي انقلابي شاعر سرويچ سجاولي جو اصل نالو محمد صديق ولد خميسو خان تارڙو هو. سندس جنم 14 مارچ 1937 تي ڳوٺ ابراهيم تارڙي سجاول ضلعي ٺٽي ۾ ٿيو. هن ابتدائي تعليم سجاول مان حاصل ڪئي. سندس پيء بنيادي طور هاري هو. ننڍي هوندي چار درجا بدين ۾ ڳوٺ هاڪاريني ساريجي ۾ پڙهيو. چوٿين جماعت پاس ڪيائين ته ڳوٺ مان اسڪول کڄي وڃڻ سبب سندس تعليم جو سلسلو رڪجي ويو ۽ هيء پيء سان گڏ هارپو ڪرڻ ۽ مال چارڻ لڳو. 14 سالن جو ٿيو ته سندس والدين اباڻي ڳوٺ ۾ لڏي آيا، جتي هارپو به ڪيائين ۽ پڙهندو به رهيو. شاعري جي ابتدا 1957 کان ڪيائين. شاعري ۾ مولوي حاجي احمد ملاح جي شعرن کان متاثر ٿي شاعري ڪرڻ لڳو. 1958 ڌاري هڪ جلسي ۾ شعر پڙهيائين ته وقت جو ڪليڪٽر محمد يوسف جوڻيجو کانئس متاثر ٿيو ۽ پڙهيو لکيو هئڻ باوجود هارپي ڪرڻ جي خبر پوڻ تي کيس ٽائون ڪاميٽي سجاول ۾ منشي مقرر ڪيائين. 1972 تائين منشي رهيو. ان کان اڳ ۾ سنڌي فائنل جو امتحان پاس ڪرڻ بعد 1960 کان 1962 تائين الهاشميه مدرسي سجاول ۾ پڙهايائين. هيء 1973 کان 1977 تائين سجاول ۽ دڙي جي ٽائون ڪميٽين جو ايڊمنسٽريٽر پڻ مقرر ٿيو. سرويچ سجاولي سنڌ جو بهترين عوامي شاعر رهيو آهي، جنهن جي شعرن جي سنڌ جي اڪثر سياسي توڙي ادبي اسٽيجن تي گونجار رهي رهي آهي. سندس شاعري جو ڪتاب آليون اکيون اڻڀوار 1972 ۾ شايع ٿيو. سنڌ جي هن خوبصورت شاعر 22 آڪٽومبر 2007 تي وفات ڪئي. سندس وفات بعد 2008 ۾ سندس ٻيو شاعري جو ڪتاب ٻئي ڪنڌيون مهراڻ جون ڇپجي منظر عام تي آيو. سرويچ پنهنجي خوبصورت غزل ۾ لکي ٿو. سرويچ پنهنجي شاعري ۾ معجزا پيدا ڪي ڪر، جي همٿون هيڻا وٺن سي حوصلا پيدا ڪي ڪر. قلمن ۾ اهڙيون قوتون ۽ قدرتون ڪڏڪار ڪن، جو سڀ سٽون سرڪش هجن سي سلسلا پيدا ڪي ڪر. وک وک مٿي لک لک لڀن ويڙهيون ڪندڙ ويڙهاڪ پٽ. سانگا نه جن کي ساهه جا سي سر ڦريا پيدا ڪي ڪر. زوراورن جي زور کان لڱ لڱ لٽيرن جا لبن، عرشن زمينن ۾ ته اهڙا زلزلا پيدا ڪي ڪر. واين ۾ وائي وڍ وڍان، بيتن ۾ بوء بارود جي، نظمن جي هر هڪ نقطي ۾ وڳ ولولا پيدا ڪي ڪر. ڀيلي نه جين هن ڀونء کي، ڀاڙ کيندڙ بد نظر، ڀاڻن ڀٽن ڀاڳين منجهان تون ڀرجهلا پيدا ڪي ڪر. سڀ مشڪلون ميسارجن ۽ منزلون مرڪي ملن، ماري مڙي مونجاٽجن، سي مرحلا پيدا ڪي ڪر. جهونگار جن جي جستجو ۽ سوڀ جن جي ساهيڙي، ثابت ٻڌن جي سندرا، سي مرحلا پيدا ڪي ڪر. برپٽ بکون توڙي اڃون وينگون نه جن جو وار ڪن، نيزن مٿي جيڪي نچن سي نينگرا پيدا ڪي ڪر. ها اٿڪون جن جون اجهل، گهيڙان گهڻ جي گت نه جن. هر هنڌ تان ٿئي هٽ پري، سي هوڪرا پيدا ڪي ڪر. هي موملون هي مينڌرا، پنهنجي مرڻ جيئڻ جي لئه، سڀ وڏ ڦڙا واچوڙ ويرون وهڪرا پيدا ڪي ڪر. هر چوڪ تي چارئي چغل، چارئي طرف چورن جي هٿ، چنجور سان چيرڻ لئه تن کي چلولا پيدا ڪي ڪر. جي جيجلن جوين ۽ توڙي جو مٿان جهيڙاند ڪن، سي جنگ جوڌا جنگ لاء جا بجا پيدا ڪي ڪر. تون پنهنجي ڏاهي ڏات سان ڏوٿين مٿان سڀ ٽار ڏک، سانگين مٿان سک سهنج جا سج سوجهرا پيدا ڪي ڪر. آزاديون، آباديون، آسودگيون، عيدون هجن، آسون ڪڏن عرشن مٿي، سي آسرا پيدا ڪي ڪر. تون سنڌڙي ساري سان گڏ، سرجين سجاول جو به سڏ، هر حال ۾ جي هڪ هجن، سي همنوا پيدا ڪي ڪر. سراپا احتجاج آهيان، سراسر انقلاب آهيان. مان پنهنجي سنڌ ڌرتي جي حسابن جو ڪتاب آهيان. ڪڙهان ٿو قوم ساري لئه، سڙان سانگين سٻاجهن لئه. ويهڻ ۾ تنهنجي ويرين سان نه ڏسندو ڏوهه ثواب آهيان. وجهن جي ونگ وانگين کي، هڻن سنگهرون سنگهارن کي، انهن لچن لٽيرن لئه وڏو جنگي جواب آهيان. پيو هر سنڌ واسي جي اکوڙيان ننڊ اکڙين جي، جو جاڳائي جڳن تائين اهو چنگو رباب آهيان. وٺڻ لئه حق هر هنڌان ڀڀڙ ڀونء تي پيو ڀڙڪايان. عداوت سنڌ سان جن جي انهن جي لئه عذاب آهيان. جڏهن جنگين جي پڙ اندر لڳن ٿا گهاء گهوٽن کي، وهي تن جو جو بت مان رت، اهو گهرو گلاب آهيان. هي منهنجا ليک سڀ آهن لٺيون لوڙهيون ۽ للڪارون. برن بدخواهه ماڻهن لئه بکايل ڄڻ عقاب آهيان. چيا قومي ڪلام آهن گڏوگڏ انقلابي پڻ. عوامي شاعري اندر مان اوچو آفتاب آهيان. گهڻا نقال نڪ نرجا، نسورو ڪن نقل مون تان انهن ڪمچور ڪوڙن کي ته ڪندو بي نقاب آهيان. سهاڳڻ سنڌ جو سوڍو سگهو سرويچ سوڀارو، نه پيري جو مٿم پاڇو شبابي بس شباب آهيان. بيشڪ اوهان جون آهن شافع شفيق اکيون، جن کي يقين تن لئي سيد يقيق اکيون، جيڪي ڌڪي وڌائون تن جي دوا به ڪن ٿيون، ڪيڏي لحاظ واريون لائق لئيق اکيون، گهائڻ کان پوء به گهايل دل کي گهڻو گهرن ٿيون، هر حال هر گهڙي ۾ رهبر رفيق اکيون، ڪاريون سفيد سرمي ڪنهن ڪنهن گهڙي گلابي، هادي ڏنيون ٿون ههڙيون حق حق حقيق اکيون، سامهون سڃي ته سچ پچ سبحان رب تن ۾، سرويچ ۽ لطيف سي سچل صديق اکيون. وڏائي ۾ توسان پڄي ڪير هاري، زبر ڀي آ تنهنجي اڳيان زير هاري. اوچي ذات تنهنجي ميان امير کان ڀي، سٺي بات تنهنجي صبح هير کان ڀي. اڇي تنهنجي دلڙي ادا کير کان ڀي، نه ماسو ڪو من ۾ سندي مير هاري، وڏائي ۾ توسان پڄي ڪير هاري. نوازين ٿو ڪڻڪن ڪپهه ڪيوڙن سان، وڌئي موهي مٺڙا مٺن ميوڙن سان. وڏا وڙ ڪيا تو اچي بي وڙن سان، ٻيا پاء نه پر تون سوا سير هاري، وڏائي ۾ توسان پڄي ڪير هاري. تون ساڻيهه جو سوڍو ۽ سرويچ آهين، ڪڻن مان ته ڪندو سدا ڪيچ آهين، ڪڏهن به نه سوچج ته ڪو هيچ آهين. مگر علم سان تون هيون هير هاري، وڏائي ۾ توسان پڄي ڪير هاري. گهٽي گهٽي کي گلاب ڪريون. پنهنجي خوبصورت نظم ۾ سرويچ سجاولي لکي ٿو، خزان جا خيما کوڙي ساٿي، وطن ۾ نئين سر بهار آڻيون، مدام موجون پسڻ جي خاطر، مندائتا ڪي ملهار آڻيون. وسن ۽ ويسن وطن جا وانگي سکن جا تن لئي انبار آڻيون. هلن جي هي بي قرار مارو انهن جي لاء قرار آڻيون. ڏکن بکن کي تڙي ڪڍون ۽ ننڍا وڏا سڀ نواب ڪريون. اٿوڙي ساٿي مٿير مانجهي گهٽي گهٽي کي گلاب ڪريون. ورهن کان پنهنجي وطن ۾ طوفان تکا ته لڳندي ڏسون ٿا ساٿي، سڪن سان آلا اکين جي اڳيان ٻپار ٻرندي ڏسون ٿا ساٿي، سٻاجها سنڌي ستم جي مچ ۾ سدائين سڙندي ڏسون ٿا ساٿي، هزار ڳوڙها هميشه تن جي ڳلن تان ڳڙندي ڏسون ٿا ساٿي، انهن جي سورن ڦٽڻ جون ڦڪيون، ڪريون ته بلڪل شتاب ڪريون، اٿوڙي ساٿي مٿير مانجهي، گهٽي گهٽي کي گلاب ڪريون. ستمگرن جي سرن کي وڍيون، جلايون تن جا ٽماڙ ساٿي، جگر ۾ جهوڪي انبور تن جي، اکين ۾ ٺوڪيون اماڙ ساٿي، انهن جي مڪر ريا جي ڪريون، عوام اڳيان اگهاڙ ساٿي، انهن جي لاء ارادا پنهنجا، ڪريون ته بلڪل پهاڙ ساٿي، جبر جون پاڙون پٽڻ جي لاء هٽون ۽ ڪهڙو حجاب ڪريون، اٿوڙي ساٿي مٿير مانجهي، گهٽي گهٽي کي گلاب ڪريون. هتي جي پيرن پٽين جون ڳالهيون اوهان سان ڪهڙيون ڪريان اي ڀائو، وڏا سي لوڀي، وڏا سي ٺوڳي، وڏا سي روڳي اٿان اي ڀائو، وڏا سي قاتل، وڏا سي ظالم ڪوهن ٿا هر ڪنهن هنڌان اي ڀائو، انهن جي ڪوڙين ڪرامتن تي لڳو ته بلڪل متان اي ڀائو، انهن سان پنهنجا اڳيان ۽ پويان اچو ته ساري حساب ڪريون، اٿوڙي ساٿي مٿير مانجهي، گهٽي گهٽي کي گلاب ڪريون. هتي جي ميرن هميشه پان تي مصيبتن جو ڪيو آ مارو، هتي جي رئيسن هميشه پان کي ڪڻي ڪڻي تي ڪٺو آ يارو، هتي جي ظالم وڏيري ڇڏيو، ٻني نه پنهنجو صفا ڪو ٻارو، اچو ته تن کي هڻون ڪي ڏنڊا، ڪريون ته ويرين مٿي ڪو وارو، مٿن مان تن جي ڪڍون ڪي مڃون، اهو ته ڪاري ثواب ڪريون، اٿوڙي ساٿي، مٿير مانجهي، گهٽي گهٽي کي گلاب ڪريون. هتي جي ملن ڇڏي نه پانوٽ، سگهي ڪا اڳڙي سڄي ڪا ماني، هتي جو مرشد هڻي پيو هردم رڳو ته ڪوڙي قبر مان ڪاني. هتي جي راشي نظام پان کي، ڪري ته ڇڏيو فنا ۽ فاني. وڃون ٿا دنيا منجهان ئي مٽجو، اکيون کوليو اداڙي جاني. اچو ته خوني خبيث ماريون، انهن جو خانو خراب ڪريون. اٿوڙي ساٿي مٿي رماجي، گهٽي گهٽي کي گلاب ڪريون. پراڻا رسمون رواج ٽوڙي، نئون ڪريون ڪو نظام پيدا. سڀئي يڪسان هجن به جنهن ۾، ڪريون سو مهذب مقام پيدا. هجي جو هيڻن سندوڙي حامي، اهو ڪريون اڄ امام پيدا. سگهو ئي سوشلزم کي آڻي، ڪريون ڪي موجون مدام پيدا. نوان ڪي نغما وطن ۾ ڇيڙي، رڳن کي چنگو رباب ڪريون. اٿوڙي ساٿي مٿي رماجي، گهٽي گهٽي کي گلاب ڪريون، گهٽي گهٽي کي گلاب ڪريون. هي اسين اوهان جي خدمت ۾ پيش ڪري رهيا هئاسين نامياري شاعر سرويچ سجاولي جو تعارف ۽ سندس خوبصورت شاعري.